او روز آسمانٚ پادشاهی 10 تأ باکرٚ دوخترٚ مأنستن به کی خوشأنٚ چراغأنَ اوسدیدی و دامادٚ پیشوازٚ وسی بیرون بوشوییدی. پنج تأ جٚه اوشأن دانا و پنج تأ دیگر نادان بید. باکره‌یأنٚ نادان خوشأنٚ چراغأنَ اوسدیدی، ولی روغنٚ ایضافه خوشأنٚ امرأ نبردیدی. ولی دانایأن خوشأنٚ چراغأنٚ امرأ ظرفأنی پور جٚه روغنم ببردیدی. چون دامادٚ امون طول بکشه، همه‌تأنٚ چومأن سنگینَ بوسته و بوخوفتیدی. نیصفٚ شب ای نفر فریاد بزه و بوگفته: داماد امون دره، بیشید اونٚ پیشواز. بزین همه‌یٚ باکره‌یأن ویریشتیدی و خوشأنٚ چراغأنَ آماده کودید. نادانأن دانایأنَ بوگفتیدی: ایپچه شیمی روغنَ امرَ فدید، چره کی امی چراغأن خاموشَ بوستن دره. ولی دانایأن جواب بدییدی: فندیم، چونکی روغن امی همه‌تأنٚ ره کفاف نده. بیشید فروشنده‌یأنٚ جا شمره بیهینید. اما وختی کی اوشأن بوشوییدی بیرون روغن بیهینید، داماد فأرسه و باکره‌یأنی کی آماده بید، اونٚ امرأ بوشوییدی جشنٚ عروسی دورون و در دوسته بوبوسته. بزین باکره‌یأنٚ دیگرم فأرسه‌ییدی و بوگفتیدی: آقا جان، آقا جان، درَ امره وازَ کون. ولی داماد اوشأنَ بوگفته: آمین شمرَ گم کی من شمرَ نشنأسم. پس بیدار بیسید، چونکی او روز و ساعتٚ جا خبر نأریدی. هطویم آسمانٚ پادشاهی ایتأ مردأکَ مأنه کی تصمیمٚ سفر دأشتی. اون خو غلامأنَ دوخوأده و خو مال و منالَ اوشأنٚ دس بیسپرده. هر غلامی‌یَ به اندازه‌یٚ اونٚ توانایی. اولی‌یَ 5000 تأ، دومی‌یَ 2000 تأ و سومی‌یَ 1000 تأ سکه‌یٚ طلا فده. بزین بوشو سفر. او غلامی کی 5000 تأ سکه فیگیفته‌بو، بی‌معطلی شروع بوکوده او پولٚ امرأ کار کودن و 5000 تأ سکه‌یٚ دیگر سود بوکوده. هطو اونی کی 2000 تأ سکه دأشتی، 2000 تأ دیگر سود بوکوده. ولی اونی کی 1000 تأ فیگیفته‌بو، بوشو زیمینَ بکنده و خو اربابٚ پولَ جیگا بده. ایتأ مدت زماتٚ طولانی بوگوذشته. او غلامأنٚ ارباب وأگردسته و اوشأنٚ جا حیساب بخوأسته. غلامی کی 5000 تأ سکه فیگیفته‌بو، 5000 تأ دیگرم خو امرأ بأورده و بوگفته: آقا جان، مرَ 5000 تأ سکه فدیی، بیدینید 5000 تأ دیگرم سود بوکودم. اونٚ ارباب بوگفته: آفرین ای غلامٚ خوب و امین. چیزأنٚ کمٚ دورون امین بی، پس چیزأنٚ زیادی‌یَ ترَ ایسپأرم. بیأ و تی اربابٚ شادی میأن شریکَ بو. غلامی کی 2000 تأ سکه فیگیفته‌بو هم بمو جلو و بوگفته: آقا جان، مرَ 2000 تأ سکه بیسپردی. بیدینید 2000 تأ دیگرم ایستفاده بوکودم. اونٚ ارباب بوگفته: آفرین ای غلامٚ خوب و امین. چیزأنٚ کمٚ دورون امین بی، پس چیزأنٚ زیادی‌یَ ترَ ایسپأرم. بیأ و تی اربابٚ شادی میأن شریکَ بو. او وخت غلامی کی 1000 تأ سکه فیگیفته‌بو، بمو جلو و بوگفته: چون دأنستیم کی مردٚ سختگیری ایسی، جایی کی نکأشتی ووینی و جایی کی نپأشأنه‌یی جمع کونی، پس بترسم و بوشوم تی پولَ زیمینٚ میأن قایم کودم. بفرما، تی پول. ولی اونی ارباب بوگفته: ای غلامٚ شرور و تنبل، تو کی دأنستی جایی کی خودم نکأشتم ووینم و جایی کی نپأشأنم جمع کونم، پس چره می پولَ صرافأنَ فندیی تا وختی کی وأگردستم اونَ بهره امرأ پس فیگیرم؟ بزین بوگفته: او سکه‌یأنَ اونٚ جا فیگیرید و فدید او غلامی‌یَ کی 10,000 تأ دأره. چونکی اونی کی دأره، اونَ ویشتر فده به تا زیادتر بدأره. ولی اونی کی ایپچه دأره، هونم اونٚ جا فیگیفته به. ا غلامٚ بی‌عرضه‌یَ بیرونٚ تاریکی میأن تأودید، جایی کی گریه کونیدی و دندأنَ سر به سر سابیدی. وختی کی اینسانٚ پسر خو جلال و شکوه و همه‌یٚ فرشته‌یأنٚ امرأ بأیه، خو تختٚ پرشکوهٚ سر نیشینه و همه‌یٚ قومأن اونٚ جلو حاضر بیدی. او وخت اون ایتأ چوپانٚ مأنستن کی گوسفندأنَ بوزأنٚ جا سیوا کونه، مردومأنَ دو دسته کونه. گوسفندأنَ خو راستٚ دس و بوزأنَ خو چپٚ دس قرار دهه. بزین اوشأنی‌یَ کی اونٚ راستٚ طرف ایسه‌ییدی گه: بأیید ای شومأنی کی می پئرٚ جا برکت فیگیفتیدی، پادشاهی‌یَ ارث ببرید کی جٚه اولٚ خلقتٚ دونیا شمره آماده بوسته‌بو. چونکی مرَ ویشتأ بو، مرَ غذا فدییدی. تشنه بوم، مرَ آب بأوردیدی. غریب بوم، مرَ جا و مکان فدییدی. لخت بوم، مرَ لیباس دوکودیدی. مریض بوم، می عیادت بموییدی. زندانی بوم، می ملاقات بموییدی. او وخت درستکارأن جواب دیهیدی: آقا جان، کی ترَ گوشنه بیده‌ییم و ترَ غذا فدییم، یا تشنه بیده‌ییم و ترَ آب بأوردیم؟ کی ترَ غریب بیده‌ییم و ترَ جا و مکان فدییم، و یا ترَ لخت بیده‌ییم و ترَ لیباس دوکودیم؟ کی ترَ مریض یا زندانٚ میأن بیده‌ییم و تی عیادت بموییم؟ پادشاه جواب دهه: آمین شمرَ گم، اونچی کی ایتأ جٚه می کوجه‌ترین برأرأن و خواخورأنٚ ره انجام بدییدی، در واقع مره انجام بدییدی. بزین پادشاه اوشأنی‌یَ کی اونٚ چپٚ طرف ایسه‌ییدی گه: ای ملعونأن، می جا دور بید و بیشید آتشٚ جاودانی میأن کی شیطان و اونٚ فرشته‌یأنٚ ره آماده بوسته. چونکی گوشنه بوم، مرَ غذا فندییدی، تشنه بوم، مره آب نأوردیدی. غریب بوم، مرَ جا فندییدی، لخت بوم، مرَ لیباس دونکودیدی، مریض و زندانی بوم، می ملاقات نموییدی. اوشأنم جواب دیهیدی: آقا جان، کی ترَ گوشنه، تشنه، غریب، لخت، مریض و زندانٚ میأن بیده‌ییم و ترَ خدمت نوکودیم؟ اون جواب دهه: آمین شمرَ گم، اونچی کی ایتأ جٚه ا کوجه‌ترینأنٚ ره انجام ندییدی، یعنی مره انجام ندییدی. بزین اوشأن مجازاتٚ ابدی دورون شیدی، اما درستکارأن حیاتٚ ابدی دورون.